السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیاں جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں ٹائٹلے نوارے آرتا یا شمے دیما پیش کنگایاں، بلے نوارا پیش کنگا ساری اگاں شما مئے چینل چر توار توکا نوک اتکگیں، گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ٹائٹلیں ہدامرزی عبدالعزیز بلوچ، استاد عبدالعزیز بلوچ کہ آئی ءَ وتی نوار نمبر 8، یعنی کہ پیت بند نمبر 8، آئی ءَ شنگ و تالان کتگ وش ملے پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ چراگ۔ نوں ما گپ جنیں کہ آئی سوت کجام ءُ آئی شاعر کجام بیتگ۔ آئی ءِ سوت ایں تو گلاب ءِ پھل، شاعر بوتا احمد رحیم امجد۔ دگہ یک سوتے بیا بیا منی دلیر، شاعر بوتا گیدی سوت۔ دگہ یک سوتے تہنا کہ دلا وتی، شاعر بوتا مبارک قاضی۔ و دگہ یک سوتے ما بیت درد ءِ دوا، شاعر بوتا ظہور شاکر۔ دگہ یک سوتے گل خنگ شعر تئی، گل خنگ شعر تئی، شاعر بوتا اصغر آزگ۔ دگہ یک سوتے چو اے وڑا ایں مرچاں چو مورکا، شاعر بوتا عزیز گملوار۔ و دگہ یک سوتے کدی گوں منا بازیں، شاعر بوتا ابراہیم حسرت نودیزی۔ و دگہ یک سوتے برو قاصد بدے حالاں، شاعر بوتا ڈاکٹر فضل فیضی۔ و دگہ یک سوتے چماں وتی بکن تو، شاعر بوتا چراگ لاشاری۔ گلیں چاروک گوشداروکاں، ایشی میوزک نیو صابر میوزک سنٹر تربت، محمود میوزک سنٹر چابہار و اے پیشکش یونس نورا کتا و ناز ریکارڈنگ سنٹر شارجہ۔ و گلیں چاروک و گوشداروکاں، ایش ات استاد ہدامرزی عبدالعزیز بلوچ کہ آئی ءَ وتی نوار یعنی کہ پیت بند نمبر 8، آئی ءِ نام ءَ چراگ، شنگ و تالان کنوک تے وش ملے پروڈکشن۔ اے وڑیں نوارانی سرا اگاں شما سرپدی لوٹیں گڑا مئے چینل ءَ لازم سبسکرائب بکنیں، پرچہ کہ اے وڑیں کوہنیں استادانی نوارانی سرا سرپدی شمارا صرف مئے چینل توکا رسی۔ اگاں شما مئے چینل ءَ چارگ لوٹیں گڑا مئے چینل المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ پہ وہد ءِ سرا شمارا اے وڑیں سرپدی رسی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔